ئەسسالامۇئەلەيكۇم بارلىق قېرىنداشلار. بۈگۈن مەن سىلەرنىڭ يەنە يېڭى يىلىڭلارنى تەبرىكلىگەچ، پۈتۈن مۇشۇ ئىمزاغا ئىمزا توشۇپتۇ، ناھايىتى خوش بولدۇم. توشۇپ ئېشىپ كېتىپتۇ. تېخى مەن سۆزلىگىلى ئىككى كۈن بولدى. شۇنىڭ ئالدىدا تېخى 34 مىڭتى، توشماي قالارمىكىن دەپ ئەنسىرىگەن. بولۇپمۇ بۇنىڭدا مۇشۇ ئورتا ئاسىيادىكى مۇشۇ ئۇيغۇر رايون، تالغار، غالجات، چونجا، يەركەنت، ئالمۇتۇ، مۇشۇ سۇلتان قورغان بارلىق مەھەللىلەر ھەرىكەتكە كېلىپ كېتىپتۇ. ئەشەدە بىزنىڭ دوستلىرىمىز، مەن ئىسمىنى ئاتاي دېگەنتىم، مېنى ئىسمىمنى ئاتىمىسىلا دېگەنلىكى ئۈچۈن بىر نەچچىسىنىڭ ئىسمىنى ئاتىمايمەن. شۇنداق بۇ ئىمزا ئۈچۈن ناھايىتى قاتتىق ھەرىكەت قىلدى. ھەم گېرمانىيەدىكى، ھەم ياۋروپادىكى پەرزەنتلىرىمىز، ھەم تۈركىيەدىكى پەرزەنتلىرىمىز، ھەتتا ئامېرىكا، كانادالاردىمۇ بۇ ئىش توغرۇلۇق ئورنىدىن دەس تۇرۇپ ئىمزانى توشقۇزۇپ ئاشۇرۇپتۇ. رەھمەت سىلەرگە. لېكىن بىز بۇنىڭ بىلەن توختاپ قالمايمىز. ماگنىتسكىي قانۇنىنى گېرمانىيە ئۇنى ماقۇللىشى مۇمكىن. ئالدىمىزدا بىز كونگرېستىن ئۆتتۇق. ئۆزۈڭلار كۆردۈڭلار، سېناتتىن تېخى ئۆتمىدى. سېنات بار. مۇشۇ كونگرېستىن ئۆتكۈچە، مەن تۈنۈگۈن كالىفورنىيەدىكى مەۋلاننىڭ ئايالى باھارگۈل مۇشۇنداق كونگرېسقا خەت يازدى دېگەن، كانادا دەپ قويۇپتىمەن، بۇنى كەچۈرۈم سورايمەن، مانا ئالماشتۇرۇپتىمەن دەي. مۇشۇ باھارگۈلگە ئوخشاش يەنە باشقا بارلىق قىزلىرىمىز، ئوغۇللىرىمىز مۇشۇ كونگرېسلارغا كېلىپ، سېناتلارغا كېلىپ، مۇشۇ قانۇننىڭكى كونگرېستىن ئۆتۈش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتكەن بارلىق تەشكىلاتلار، شەخسلەر، ئەمدى بۇ ھەقىقەتەن بىز تەقدىرلەيمىز. مۇشۇ ئالدىنقى سەپتە مېڭىۋاتقانلارنى، رەسىمگە چۈشۈپ چىقىرىۋاتقانلارنى، ئۆزىنى باشقىلارنى باشلاۋاتقانلارنى، ئۆزەمنىمۇ شۇنىڭ بىلەن قوشاپ ھەممىمىز بۇنداق قىلىشقا تېگىشلىك دەپ قارايمىز، قىلىۋاتىمىز. مۇشۇنداق سەپنىڭ بولۇشى كېرەك. بىراق بۇنى، مۇشۇ سەپنى چىڭىتىدىغان نېمە؟ نېمە دېگەندە، كوللېكتىپلىشىش، كوللېكتىۋىزم. مۇشۇ سەپنى چىڭىتىدىغان نەرسە مۇشۇنداق كوللېكتىپ خەلق ھەرىكىتىگە ئۆتۈش، خەلق ھەرىكەتكە كېلىش. مۇشۇ ۋاقتىدا ئاندىن ئالدىنقى ماڭغانلارنىڭمۇ كۈچى بولىدۇ. بولمىسا خەلق ھەرىكەتكە ئۆتمىسە، ئۇ تۆت تال ئادەم، بەش تال ئادەم ئۇنداق قىلىپ قويغانغا بۇ ئىش تويمايدۇ. بۇ قېتىم مۇشۇ ئامېرىكىنىڭ قانۇندىن ئۆتۈشى، بىز باردۇق، CECگە مەن ئۆمەرنى ئېلىپ بېرىپ، مۇشۇ قانۇن ماقۇللاش توغرۇلۇق بۇرۇنقى ماتېرىيالنى تاپشۇردۇم. CEC تاپشۇرۇپ ئالدى. ئامېرىكا كونگرېسىنىڭ خىتاي كومىتېتلىرى، كىرىستوف سمىتلار بىلەن، ماركو رۇبىيونىڭ ئىشخانىلىرى بىلەن ئۇلارمۇ كۆرۈشتى، بىزمۇ كۆرۈشتۇق. خەلقمۇ باردى. خەلق يۈزلەپ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ ئەزالىرى يۈزلەپ، 200لەپ، 300لەپ باردى. شتات شتاتتىكى خانىملار، شتات شتاتتىكى ياشلار مۇشۇ خەت يازدى، ھەرىكەت قىلدى. مۇشۇنداق پائالىيەتلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بولۇپمۇ مانا مۇشۇ پىرقەت دېگەن بالىمىزنى دەيلى ھازىر. پىرقەتنىڭ ئانىسى بىزنى خىتاي يالغانچى چىقارماقچى بولۇۋاتقان ۋاقىتتا، دەل مۇشۇ پەيتتە خىتاينىڭ ئەپتى بېشىرىسىدىن چۈگۈپ، ئاش ۋەتەننىڭ ئىچىدە تۇرۇپ، ئۆزىنىڭ بالىسىنى مۇشۇ ئويۇنغا قويۇپ، ئۆزىنىڭ جېنىنى تۇتۇپ بېرىپ تۇرۇپ، ھەممە ئىشنى پاش قىلدى. بىزنىڭ خەلقىمىز ۋەتەن ئىچى تېشىدا ھەرىكەت قىلىۋاتىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ قانۇن كونگرېستىن 100% ئاۋاز بىلەن ئۆتتى. ئۇنداق ئىش بولمايدۇ ئادەتتە. يېرىمىدىن جىققىرى ئاران كۆتۈرۈلىدۇ. خەلق ھەرىكىتى، خەلقنىڭ كوللېكتىپ ھەرىكىتى بولغانلىقى ئۈچۈن. بۇ خەلقتە ئاۋاز چىقىدىكەن دەپ، ئەندىكىن ئالدىنقى سەپتە مېڭىۋاتقانلارنى ئېتىراپ قىلدى. ئالدىنقى سەپتە مېڭىۋاتقانلار خەلق ئارقىدا بولمىسا ئېتىراپ قىلمايدۇ. دۆلەتلەرمۇ ئېتىراپ قىلمايدۇ. مېنىمۇ ئېتىراپ قىلمايدۇ، ئەگەر سىلەر مېنىڭ ئارقامدا بولمىساڭلار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ھەرىكىتىڭلار مانا مانا توشقۇزۇپتۇ. ئەمدى ئالدىمىزدىكى يېڭى يىلدا ماۋۇ سەنئەتتىن ئۆتۈش ئۈچۈن يەنە شتات شتاتتىكى قىزلىرىمنىڭ، ئوغۇللىرىمنىڭ، ياشلىرىمىزنىڭ مۇشۇ ئۆزى تۇرۇۋاتقان سەنئەتلەرگە خەت يېزىپ، ئۇلار بىلەن ئالاقىلىشىپ، مۇشۇنىڭ ئىتتىك ئىمزادىن ئۆتكۈزۈپ، مۇشۇ بىر ئاي ئىچىدە ئۆتۈپ كېتىشنى تەلەپ قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ھەم بۇ ئۆتۈپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ئارقىدىن يەنە باشقا ئىشلار بار. بىز ئۇنىڭ ئۈچۈن ماڭىمىز. خۇدايىم بۇيرۇسا، مۇشۇ 2020-يىلدا لاگېرنى تارقىتىپ، ۋەتىنىمىزنى قولىمىزغا ئېلىش ئۈچۈن كۈرەش قىلىمىز. نېمىشقا؟ قېرىنداشلار، مۇستەقىللىق، كىشىلىك ھوقۇق دېگەن بىر تالاش-تارتىشنى قىلمىساڭلار. كىشىلىك ھوقۇقمۇ ئۆز يولى بىلەن ماڭىۋېرىدۇ. بىز ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلماقتىن باشقا بىزدە يول يوق. دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكەلمەكتىن باشقا يول يوق. بۇ يولنى بىزدىن بۇرۇن ئاۋۋال خىتاي ئۆزى تاللىدى. سىلەر مانىڭغا ئويغىنىڭلار، سىياسەتچىلەر. خەلق، بىر نەرسىنى بىلىۋېلىڭلار، بۇنى ھازىر سىلەر تەلەپ قىلىۋاتمايسىلەر، سىلەردىن خىتاي تەلەپ قىلىۋاتىدۇ. ئەگەر سەن ۋەتىنىڭنى مەندىن ئالمىساڭ، قايتۇرۇۋالمىساڭ، مەن سېنى ئۆلتۈرۈۋېتىمەن دېدى. ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدى. مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بىر ئۇيغۇر مىللىتىگە پۈتۈنلەي ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلدى. بىزدە ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار بار دەۋاتىمىز. لېكىن ئۇلارنىڭ دۆلىتى بار. قايتىپ كېتەلەيدۇ. ئۇلار قۇتۇلدۇرالايدۇ. بىز نەگە بارىمىز؟ بىز ئاللانىڭ ئالدىغا، مانا مۇشۇ پۈتۈن دۇنيادىكى ئىنسانپەرۋەرلەرنىڭ ئالدىغا بارىمىز. بىز يېتىم بالا. دۆلىتىمىز قولىمىزغا ئەكەلمىگۈچە، ئۆيىمىزنى ئالمىغۇچە، ئانىمىز بىلەن دادىمىزنى تېپىپ ئالدىغا بارمىغۇچە بىز يېتىم بالا. شۇڭا خىتاينىڭ ھۆكۈمىنى سىلەر شۇنداق قارىساڭلار بولىدۇكى، يا سەن خىتايغا پۈتۈنلەي ئۆزگىرىپ ئۇيغۇر دېگەن مىللەت يوقىلىسەن، يا بولمىسا مەن سېنى ئۆلتۈرۈپ تۈگىتىمەن، يا بولمىسا دۆلىتىڭنى قولۇڭغا قايتۇرۇۋال دېدى. بۆلگۈنچىلىكنى قىلدى دەپ بىزگە تېررورىست، بۆلگۈنچى دېسە ئۇنىڭدىن قورقۇپ كەتمەڭلار، بىز تېررورىستمۇ ئەمەس، بۆلگۈنچىمۇ ئەمەس. بىز قانداق بۆلگۈنچى بولىمىز؟ خىتاي بېسىۋالغۇچە بىز ئۆزىمىزنىڭ دۆلىتىمىزنى قايتۇرۇۋالغۇچە. بىز خىتاينىڭ بىر ئىچىنى بىر پارچىلايمىز، بۆلۈۋېتىمىز دېگىنىمىز يوق. ئارىلاشمايمىز بىز خىتاينىڭ ئىچكى ئىشلىرىگە. پەقەت بىزنى سەن ئۆلتۈرىمەن دېگەنلىكىڭىز ئۈچۈن سەن بىلەن بىز ياخشى ياشاپ باقايلى دېدۇق. سەن ئۇنىمىدىڭ. ئۆلتۈرىمەن سېنى دېدىڭ. شۇنىڭ ئۈچۈن بىز دۆلىتىمىزنى ئالمىساق ئۆلەپ كېتىدىكەنمىز دەيمىز. ئۇمۇ بىزدىن خاپىلانمايدۇ. خەلقئارامۇ بىزنى توغرا چۈشىنىدۇ. شۇنىڭغا بىزگە بۇ ھۆكۈم قىلىنغان ئۆلۈم جازاسى دۆلىتىمىزنى قايتۇرۇپ قولىمىزغا ئېلىش بىلەن قۇتۇلۇپ قالالايمىز. ئانىڭدىن باشقا يول يوق. لېكىن كىشىلىك ھوقۇق مەسىلىسى، دېموكراتىيە، ئەركىنلىك مەسىلىسى، ھازىر لاگېرنى قۇتۇلدۇرۇش مەسىلىسى، بۇ تەخىرسىز مەسىلە. بۇنى ھەل قىلماي بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈنمۇ ماڭماي بولمايدۇ. بۇنداق دېگەن ئادەملەرنى ئەيىبلىسەڭلار بولمايدۇ. ئۇ كىشىلىك ھوقۇق دېدىڭ، لاگېرنى قۇتۇل. ئۇلار ئۆزىنىڭ دېيەلىگىنىچە دېسۇن. بىز خەلق، بىز سىستېمىلىك بولۇپ، بىر ئاۋاز بولۇپ، ئىتتىپاقلىشىپ تۇرۇپ، چېچىلىپ كەتكەن ھەممە نەرسىنى بىر يەرگە ئەكىپ تۇرۇپ، خەلقئارا ئېتىراپ قىلىدىغان بىر ئىمكانىيەتنى ئورنىغا قويۇپ، ئانىڭدىن كېيىن ما دۆلەتنى بىز ئەسلىمىزگە ئەكەلمىسەك بولمايدۇ دەپ پىلانىمىزنى ئاچىقساق، دۇنيا ئېتىراپ قىلسا، دۇنيا ما ئادەملەر مانى قىلالايدىكەن دېسە، ئاندىن كېيىن بىز دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكېلەلەيمىز. بىز پەقەت شەرقىي تۈركىستاننى، يەنى ئۇيغۇرىستاننى ئەسلىگە ئەكېلىپ، دۆلەتنى قولىغا ئالمىغۇچە بىز ھايات قالمايمىز. ھاياتلىقتىن ئۈمىد كۈتۈش مۇمكىن ئەمەس. شۇنى مۇشۇنىڭدىن خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. رەھمەت سىلەرگە.